السلام علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں یوٹیوب چینل ݙیکھ رہے بھائی جان ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب کیا خوشخبری ہے، کیونکہ بڑی خوشخبری ہے تہاݙے واسطے تے میݙے واسطے وی۔ بھائی جان اچھی توں اچھی خبر لے تے روزانہ تہانوں آہدے ہیں کہ اچھی بھائی جان ویڈیو ساݙی ہوندی ہے۔ تساں سارے ویکھ تے وی انکار کر ݙیندے، کیونکہ یار اڄ ݙیہدے پئے موسم کیویں، بڑا زبردست موسم، بالکل خوشگوار ہے۔ کیا بات ہے۔ سورج دی ٹھاٹھاں مارن، الحمدللہ بارش آئی آئی۔ کیا صورت حال ہے چݨیاں دا؟ اڄ تہانوں ݙکھیسوں کہ پوری وستی والے ساݙے خوشحال ہن لوگ، اور سب لوگاں دا شکریہ ادا کریندے ہاں جیڑھی دعاواں دے نال منگ منگ تے مسیں اللہ کول بدل گھدا سے۔ بدل دی حالات اے ہے کہ بھائی جان فی الحال تاں ساریاں فصلاں اچھیاں توں اچھیاں جا رہی ہن۔ ماشاءاللہ کیویں بارش آئی ہے، بارش بڑی زور نال آئی ہے، اچھی توں اچھی آئی ہے تے سارے کول ہݨ فائدے مند ہو ڳئے۔ اساں کئی دناں توں بعد کیا کرنا ہے، انہاں دے وچ چراوݨیاں شروع کرنا ہے۔ اچھی چرائی لڳے تاں ساݙی جناب تسی ویہدے پئے ہوسو کہ 4 منٹ، اس توں بعد جناب خوشخبری کہ کل تہانوں پتہ ہے کہ نواں سال لڳا ہے۔ تے اس سال دے بعد سب بھائیاں نوں خوشی آمد ہوسی، کیونکہ یار میں ویڈیو نہیں بݨا سڳیا، تھوڑی پریشانی، کوئی مسئلہ مسائل ہوندے نا۔ اس توں بعد جناب اڄ جمعے توں بعد اساں کی ویڈیو سٹارٹ کریندے ہیں، شام ہو ڳئی ہے، اساں کی ویڈیو ضرور لوگاں نوں شیئر کریسوں بھائی دوستاں نوں، کیونکہ یار 3 توں 4 دن ساݙی ویڈیو نہیں اپلوڈ ہو سڳی۔ کی وجہ بݨی؟ بارش بھائی جان لتھی رہی ہے، بارش دی وجہ توں اساں ویڈیو نہ بݨا سڳے، کیونکہ یار ساݙے کھیتاں دے وچ اچھی توں اچھی بارش دی ضرورت آئی، ہݨ ضرورت ساری پوری ہو ڳئی، اللہ کرم کریسی۔ ہݨ ݙیکھیں چھولیاں دی سارے ٹھاٹھاں ہوسن، انہاں دے وچ اساں ٻکریاں چریسوں، کیوں مزہ آسی۔ انشاءاللہ اس ویڈیو دے وچ تہانوں مزہ آیا ہوسی چݨے ݙیکھݨ دا۔ کیݙی ساول آندی پئی، ہریالی کیݙی ݙیکھو۔ ادھر کریں کیمرے کو، ہریالی نظر نہ آ رہی ہووے تو پھر کہ تساں کئی ݙیہاں وی ݙیہدے پئے ہوسو کہ دھند دوسرا سارے خشک خشک ٹبے ٹبے نظر آسن۔ بھائی جان فی الحال تاں ٹبے نہیں نظر آندے، ہریالی نظر آسی قطاراں لائناں نال۔ ݙیکھ تھوڑی یار میرا کیمرہ ہے نا، دھند دی وجہ توں صحیح طریقے نال ویڈیو نہیں ایڈجسٹنگ کریندا۔ بالکل غروب وقت وی ہو ڳئی عنقریب۔ میں یار 3 توں 4 منٹاں دی میری ویڈیو ہوندی، ایݙی وݙی ویڈیو اسیں بݨائی کرانے، کیونکہ یار سانوں لوگ یوٹیوب چینل نوں سبسکرائبر نہیں کریندے۔ بھائی جان مہربانی کیتی کرو، ملک مشتاق حسین یوٹیوب چینل نوں سبسکرائبر کیتا کرو۔ اس توں بعد 3 منٹ 4 منٹاں دی ویڈیو تسی نہیں ویکھ سڳدے۔ اڄ the title ہے کہ لوگاں دی کی صورت حال ہے، لوگاں دی کی مسکراہٹ چہریاں دے اُتے، بڑی اچھی کھلاہٹ ہے، یعنی کہ کھلدے کھلوتے ہن، خوشگوار ہن۔ لوگ اڄ بالکل مطمئن ہن کہ ساݙیاں فصلاں ہو سڳسن۔ اے بارش توں بغیر فصل نہ ہوندی، ہݨ بارش آ ڳئی ہے، ہݨ اچھی فصل ہوسی، کیونکہ کئی علاقیں تے نہیں آئی تے سارے کول تاں بھائی بادشاہ بڑی بارش آ ڳئی، چنڳی بارش آئی، کیویں آہدن زور نال آئی۔ تے اڄ تہانوں وکھیسوں بھائی کیویں زور نال آئی کہ نہیں آئی۔ ٹھیک ہے بھائی جان، ملک مشتاق یوٹیوب چینل نوں سبسکرائبر کیتا کرو۔ ہݨ سانوں اجازت ݙیو، آئندی اچھی توں اچھی ویڈیو سی، آخر تے تسیں ویکھݨے تاں ݙیکھو کے ماحول ہے۔ ماحول بڑا وی آئی پی ہے۔ تساں انجے انکار کر ݙیندے ہو ساݙی ویڈیو تے، اس طریقے کرے نا کیمرے کو ادھر۔ آسمان کے نیچے زمین کے بلاؤں علاقوں میں اچھی توں اچھی بھائی جان سلیکٹ کیتا کرو۔ 4 منٹ دی ویڈیو ضرور ہوندی ہے، اس توں بعد تقریباً ہی تقریباً کئی ویڈیو ساݙی تہاݙے بھائیاں دوستاں تائیں پہنچی ہے تے بھاویں نہیں پہنچی، ہݨ ضرور پہنچسی۔ سپورٹ دی مطابق، یعنی کہ سپورٹ توں سپورٹ کھول کلیئر وکھا ݙے۔ دیکھ اوپر سے نیچے لائن کیݙی سوہݨی آئی لڳدی پئی، ہریالی نظر آ رہی نہیں آ رہی؟ اوکے، اللہ حافظ۔ ملک مشتاق حسین YouTube channel, searching to variable Pakistan.